یار سعید و رامت از کنارش کی یار سعید و رامت دست راش شنم یک دست گل بشنم دست راش شنم یک دست گل بشنم عالم ولا سر نبینم از این محفل بر بدخشان گویم سلام از زمین بر آسمان ها شاه شاهان را سلام بگذار نورش راهنما باشد دستش سایبان از اکرام جانت از ذره گل هر یک میمان را سلام یه چپک شامرده در او سر خواهران و برادران عزیز حاضر میخواستم سخن را به یک شخصی بدیم که بسیار برادر اول قدر در مردم بدخشان زمین است و یکی از شخصانی که همیشه در خدمت ما و شما هست هم شب و امروز که فعالیتش هر یکی شما میدانند شکر خدا به او برادر نه فقط در خدمت خلق و خان زمین بلکه در خدمت تمام مردم بدخشان زمین است و من حاضر سخن تبریکاتی را به برادر عزیز ما بطلبک میدیم یه چپک جماعت مولای عالی مدد سامد التماس یا اوت نامی کردن که نامی قایلان که خریان اکرام کنه بیست زرگری یمود خوشبختری روز هم چه تبریک سرم هلا سفسر کل پامیران دایم بلند دستی امام زمان دیم سفسر روز خوشبختری توز هم خریان بیست کی بعدی بوروار که بزرگترین پرازیک دنسپا چیز باست دنسپا مذهب باست با تخنیشینی امام زمان 60 سالگی بریلانت و یوبیلی تو گود روز قدم سگت امام جان بدم چیز تو گود مقصد سگت زنش تو تازه اسماعیل رمضان تو منده امام زمان تو مقصد گتی یعنی تمام خاطر تمام جامعاتی یکترنبورگن نیتوست جامعاتی یکترنبورگ تمام جامعاتی اسماعیل رمضان تبریک زدم تیسار داری بلندم کوی پامیرم خیلی از فرصت چی گشته یک اعلانچه دارم برادر عزیز روز 16 دسپا فرنگی دسپا مذهب تو باطلچه وزیان مقصد کرد جامعاتی مولای عالی مدد معاشرت مسکوا جمع شده است همین سیبر روسیه خوله برده است آدم زندگی نکرده است خنک بوده است بیزی وقتی که وایو جمع шуде стан бегам давайте сделаем так надо из ближних зарубежных стран привезти сюда народ посмотрим кто из них здесь выживет может таджики может узбеки может киргизы еще кто-то но должны тоже как бы работать как-никак наши соотечественники вайо и масала ро ахал кардан ва барои экзамен Deixamos
يا سلام هذا الجاي هذا عندي شمسنا العيسى تاخد خدع جاخد سماجن صابت عباستو سمجيش خلق الواسطو خلق عدم شبراستو شغال بين تصوصا سماجن صابت عباستو سمجيش خلق الواسطو خلق عدم شبراستو شغال بين تصوصا سماجن صابت عباستو برای بچه‌ای که نماز John
She
مدد. چون سخن را سر کنم اول ز بسم الله بود. چون سخن را سر کنم اول ز بسم الله بود. از صفات پاک ذاتی حضرت مولا بود. سرور مهمانان عزیز، همه شمایان را به این خاندان خیر و مقدم میگویم و بعداً از فرصت مناسب استفاده برده میخواهم از نام خودم و از نام همسیفانم و از نام اون همسیفانی که در اینجا حضور ندارند میخواستم همسیفمان اکرام و گلعروسم زرگل را به این روز شادی، یعنی به این روز فراموش نشونده که قدم‌های یکایک خود را به درگاه زندگی خیر و مقدم گفتند و بعداً میخواهم این توفه ناچیز را از دست ما قبول نمود. خواهر عزیز ما گلزیره که خواهر شامرد ما هست حضور دارد و ما سخن تبریکاتی را به زبان گلزیره جان میدیم. مرحمت خواهر جان. علیکم دوستانی مهربان خوش آمده. عزتشناس و قدردان صاحب گلان خوش آمده. السلام علیکم مهمانان عزیز. و من اجازه دید من اکی عزیز و مهربانم را و ینگه عزیز مهربانم زرگل جان را برای تویشان و حیات مستقلانه قدم نیادنشان از تحت دل تبریک نموده برایشان تنسیتی خانه آبادی و برای عروسی نازنین چونین گفتنیم: ای عروسی نازنین سر تبر دار ای زمین، پا تبمان و زمین اکی من نازنین. تویتان مبارک اکا جان. سلامت این سنت در چیز وقتی که قلینگ را از خانه شامرد به خانه عروس میبرند، بر آن قلینگ یک چله است که او را فرشته مینامند و ما این سنت را نیز در این ملک روسیه داریم و کمتر. И счастье только лишь с тобой, любви не нужно мне. Хочу обнять тебя скорей, ведь в мире нет тебя нужней. Дорогие молодожены, я от имени себя, от имени всех волонтеров хочу вас поздравить с вашим самым торжественным днем вашей жизни. Хочу пожелать вам, чтобы вы всегда улыбались, как сегодняшний день, чтобы каждый день ваш был наполнен чудесами, чтобы вы никогда не переставали верить в добро, и чтобы искренние люди всегда вас окружали. Несмотря на несчастье, несмотря на горести и беды, чтобы вы всегда шли рука об руку и никогда не сдавались.